سپریم کورٹ ءَ تربیلا ڈیم ءِ اثرمندانی 60 سال ءَ پد فیصلہ داتگ۔ اثرمندانی کلیمز ءِ ہلاپ ءَ واپڈا ءِ اپیل خارج کنگ بوتگ۔ جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ تربیلا ڈیم ءِ اثرمندانی کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ اثرمندانی مز ءُ دگہ جاگہ ءِ زمین دئیگ ءِ بابت ءَ ہائی کورٹ ءِ فیصلہ برجاہ داشتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ پالیسی ءِ درچ ءَ تربیلا ڈیم ءِ اثرمنداں دگہ جاگہ زمین نہ رستگ۔ پنجگور ءِ کوچگی دمگ ءَ سروان ءَ دو مردمانی ٹپ ءُ ٹوری لاش دست کپتگ۔ بیران بوتگیں دوئیں مردمانی پجار مہیم ءُ اسد مسلم ءِ نام ءَ بوتگ۔ بیران بوتگیں دوئیں مردم گوستگیں روچ ءَ پنجگور ءِ دمگ چتکان ءَ آوار جتگیں ورنا حفیظ قادر ءِ آوار جنگ ءِ مقدمہ ءَ نام گپت بوتگ اَنت۔ آوار جتگیں حفیظ قادر ہم بازیاب کنگ بوتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت اسٹیٹ بینک ءِ دست ءَ دئیگ بوتگ۔ اسٹیٹ بینک نوں مالیاتی نظام ءَ نہ چاریت، گران نہادی ءِ نیمگ ءَ دلگوشی داں۔ پاکستان ءِ پالیسی نوں اسٹیٹ بینک ءِ چیردست ءَ اِنت۔ ملک ءِ نیشنل سیکیورٹی گوں معیشت ءَ بندوک اِنت۔ ہما کار میان استمانی مالیاتی ادارہاں کتگ اَنت، نوں اسٹیٹ بینک کنگ ءَ اِنت۔ I am F ءِ گور ءَ شرط اسٹیٹ بینک ءَ جتگ اَنت۔ شپ ءِ ساعت 11 ءَ اسٹیٹ بینک ترمیمی بل پاس کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں خیبر پختونخوا ءِ گورنر شاہ فرمان ءُ سر وزیر محمود خان ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ خیبر پختونخوا ءِ دیمروئی کارانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ گورنر ءُ سر وزیر ءَ مزن وزیر عمران خان خیبر پختونخوا ءِ سیاسی جاوراں، انتظامی امور ءُ ایمنی ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ کرونا وائرس ءِ کیسانی تہا گیشی آن اِنت۔ کراچی ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی کچ 30.83 درسد اِنت۔ حیدرآباد ءَ 10.68 درسد اِنت۔ کراچی ءَ اومیکرون ءِ کیساں یکشل ءَ گیش بوان اَنت۔ سری لنکا ءِ شہری پریانتھا کمارا کوش ءِ کیس گوجرانوالہ ءِ ناشرکاری دارگ ءِ آمید گس ءَ گوش دارگ بوتگ۔ پولیس ءَ آمید گس ءَ پیش کتگیں 79 ملزم دگہ 14 روچ ءِ جسمانی ریمانڈ داتگ اَنت۔ پولیس ءِ رد ءَ پریانتھا کمار کوش کیس ءَ 85 ملزم جسمانی ریمانڈ ءَ بوتگ اَنت۔ ایشانی تہا ہفت ملزم جوڈیشل ریمانڈ ءَ جیل ءَ دیم دئیگ بوتگ اَنت۔ نیب ءِ چیئرمین جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ درستیں گواجن کارمرز کنگ ءُ پاکستان ءَ کرپشن ہلاس کنگ بیت۔ کرپشن ءِ ہلاس کنگ ءِ واستہ درست وتی کرد ءَ ادا بہ کناں، ملک ءَ منی لانڈرنگ، کرپشن، آمدن ءَ گیش مڈی جوڑ کنگ ءِ وڑیں چیلنج موجود اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ چار مردم بیران، 4340 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29019 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1332487 بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ گوستگیں 2 سال ءَ میان استمانی معیشت ہم جنجالانی آماچ اِنت۔ 2023 ءَ پیسر گران نہادی گرودار کنگ بیت، اپوزیشن ہمینچو لانگ مارچ بہ کن، نہ سرکار ہلاس بیت ءُ ناں کہ ان ہاؤس بدلی کئیت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ گورنر راج ءَ کسی ءِ واہش پد ءَ نہ لگیت، ایشی ءِ واستہ بازیں آئینی تقاضا سرجم کنگی اَنت۔ گوستگیں سال ءَ بنجاہی سرکار ءَ گوشتگ کہ گندیم ءِ کشار باز بوتگ، بلے ایشی ءَ ابید بنجاہی وزیر ءَ گوشتگ کہ 66 لکھ ٹن گندیم زانگ نہ بیت کجا شتگ۔ اوتھل ءَ لاکھڑا داں لیاری روڈ ءِ سرا پاٹہار پل ءَ آرت ءِ پریں ٹرک چپی بوتگ۔ ویل ءَ ٹرک ڈرائیور ٹپی، آرتانی گونی آپ ءَ کپتگ ءُ زوال بوتگ اَنت۔ محکمہ بی اینڈ are ءِ بے پرواہی ءِ سبب ءَ اے پہل ءِ سرا ہمک روچ ویل پیش کایاں۔ ناظم جوکھیو کوش کیس ءَ جوڈیشل مجسٹریٹ ملیر ءِ آمید گس ءَ پٹ ءُ پولی آفیسر، سرکاری وکیل ءُ مدعی ءِ وکیل پیش بوتگ اَنت۔ پراسیکیوشن ءَ مقدمہ ءِ گڈی چالان پیش کنگ ءَ گیش مہلت لوٹتگ۔ کیس ءِ پٹ ءُ پولی افسر ءَ آمید گس ءَ گوشتگ کہ چالان سکروٹنی ءِ واستہ محکمہ پراسیکیوشن ءِ گور ءَ اِنت۔ حوثی باغیانی ابوظہبی ایئرپورٹ ءَ ڈرون ارش، سئے مردم بیران ءُ شش ٹپی۔ بیران بوتگیں تہ ءَ یک پاکستانی ءُ دو ہندوستانی ہوار اَنت۔ ابوظہبی پولیس ءَ گوشتگ کہ دو تراک اش کنگ بوتگ اَنت۔